السلام عليكم ورحمة الله وبركاته. ان شاء الله يا ربي كامل تكونوا بخير وعلى خير. وهذا لا فيديو تلقاكم باحسن الاحوال. مرحبا بكم في لاشين لو باني دو سيما، يوم جديد وفيديو جديد. دونك الفيديو تاع اليوم ان شاء الله راح تكون على الاجابه لبعض الاسئله اللي يطرحوهم في لا ناسيوناليتي فرانسيز. كنت ديجا حطيت الجزء الاول، وهذا الجزء الثاني ان شاء الله راح يكون على لا موتيفاسيون، يعني الاسئله pourquoi vous voulez être français ou la française وكامل هاد الاسئله راح نجاوبهم ان شاء الله في هذا الفيديو. قبل ما نجاوب قبل ما نبدا في الاسئله، فوالا اذا كانت عجبتكم هذا الفيديو ديروا لي جيم، خلوا لي ان كومونتير، واللي اول مره يشوف القناه نقوله مرحبا بك ابونيفو. ان شاء الله راح يكون الجديد والجديد، وراح يكون ثاني كما قلت لكم عده فيديوهات بالنسبه للاسئله هذوما، لانه تقريبا كاين 99 ولا 100 سؤال. انا ما راحش نديرهم كامل في ضربه واحده هكذاك باش ما يجيكمش الملل، وكامل حنقسمهم اون بليزيور فيديو، وراح نبروفيتي يعني دوكا نديره لكم دوكا، لانه عن بالي ابخي لاكوشمون راح تكون فريمون زعما سي فريمون ديفيسيل زعما دو فير دي فيديو مع لي جومو. ولكن نسي كامل ندير نبريباري كامل لي فيديو ونلوح لكم كل نهار فيديو هكذا باش موا نتوما تستافدوا معايا. واش نقول لكم، ادعوا لي بك ربي يقدرني وهذا ما كان. بون، اول سؤال راح نبداو به في هذا الفيديو. سؤال اللي هو دايما يطرحوه كي يكون ان entretien pour la demande de nationalité، هو pourquoi vous voulez être français ولا مؤنث française. انا راح نعطي لكم الاجابه اللي مديتها انا شخصيا، ولكن كل واحد وظروف تاعو، يعني كل واحد وظروفه يعني ولا سيتوياسيون تاعو. واش من الهدف من السؤال؟ واش حابين يعرفوا هل انتم راكم فريمون حابين لا ناسيوناليتي؟ واش هي لا موتيفاسيون تاعكم؟ وهذا السؤال كما قلت لكم دايما يطرحوه، سواء في المقدمه يعني تاع لونتروتيان، سواء او ميليو تاع لونتروتيان. يعني لا فرار من هذا السؤال، لازم تكونوا بيان مستعدين للاجابه، ولازم لازم تكونوا فكرتوا مليح، ولازم تمدوا اجابه مقنعه اللي ترفع لكم شويه في لو دوسي تاعكم، يعني فوالا. انا راح نعطيكم الاجابه اللي مديتها، يعني ما كاش كاع مشكل. ولكن نتوما فوالا اذا عندكم لونتروتيان هذايا، شدوا ورقه وستيلو وكتبوا الاجابه يعني اللي نتوما حسيتوا بانها مقنعه، يعني وتمدوها اليوم لو جور دو لونتروتيان هكذاك تقعدوا مدربين على هذيك الاجابه. انا الاجابه تاعي واش قلت لو جور دو لونتروتيان؟ قلت له en fait je suis là en France depuis telle date, depuis 2014 ou là depuis 2015 ou là voilà, j'ai eu mon fils là. Donc j'ai mon mari qui a la nationalité française, j'ai mon fils qui a aussi la nationalité, donc j'aimerais bien l'avoir moi aussi. Je vais vivre toute ma vie ici en France, donc j'aimerais bien participer à la vie de ce pays, de pouvoir voter, voilà, et de donner mon avis. ثاني comme un projet زعما لازم تشوفوا اذا كان عندكم un projet professionnel تخدموا زعما avec fonction publique، لانه fonction publique généralement ils demandaient la nationalité. Moi là je قلت لها je veux être enseignante dans le public. وثاني هنا لي بروف هنايا في فرنسا يطلبوا توجور لا ناسيوناليتي، دونك جو vais être enseignante dans le public et ça en fait quand j'ai pas la nationalité ça me bloque, donc ils me demandent toujours la nationalité française. واكيد نتوما تشوفوا البروجي بروفيسيونيل تاعكم اسكو s'adapte مع la nationalité ولا لا. وثاني هنايا تقدروا تقولوا ثاني على لو باسبور فرونسي، باسكو لو باسبور فرونسي كي يكون عندنا باسبور فرونسي نقدروا نفواياجو بلا ما نديرو لو فيزا. باغ اكزومبل انا قلت لها جامري بيان الي اون تركي،
mais toujours il me demande le visa. Donc le visa, voilà, ça coûte je sais pas combien, voilà. Mais si on a le passeport français, on peut voyager sans faire le visa. La deuxième question, il y a décrivez votre entourage. هنا حابين يعرفوا هل انتم معاشرين ناس من بلادكم ولا هل انتم فريمون انتغري في لا سوسيتي en fait. هل انتم فريمون انتغري مع لا سوسيتي فرانسيز. لازم تمدوا لهم en fait حاجه ايجابيه وحاجه اللي تبين بليك راكم معاشرين زعما لي فرونسي. لانهم ça compte vraiment اذا كنتوا مخالطين لي فرونسي ça compte vraiment pour eux. وهنا راح تحكيو على لي كوليك تاعكم على الجيران. فوالا انا راح نعطيكم الاجابه اللي مديتها لهم. قلت لها جابيت تال فيلاج. Voilà, c'était un pays, c'était un petit village, il y a très peu d'étrangers. أنا صراحة كي قلت لها j'habite telle ville هكذا c'est un village, c'est un petit village où j'habite. قالت لي oui je le connais, il y a pas beaucoup et en fait il y a que des Français, il y a pas beaucoup d'étrangers. يعني directement عرفاتو. ولكن نتوما تبريزونتيو la ville تاعكم ولا le village وين تسكنوا. Est-ce qu'il y a beaucoup de Français? Est-ce qu'il y a beaucoup d'étrangers? Ntouma ou le village اللي تسكنوا فيه. Voilà, قلت لها mes voisins sont des Français. Mes collègues de travail ils sont aussi des Français. Bon, صراحة j'ai pas d'amis, mais قلت لها mes amis c'est un mélange des Français et des étrangers. نتوما تحكيو يعني لازم تمدوا حاجة وين تبين بليك vous êtes vraiment intégré يعني مع la société بليك الجيران تاعكم c'est des Français بليك وين تخدموا مع les Français بليك voilà معاشرين les Français. فرانشمون هاد الاسئله كل واحد ولا سيتوياسيون تاعو كل واحد وظروف تاعو ولكن il faut vraiment montrer que vous êtes intégré هنايا مع في la société. تقدروا ميم تقولوا فوالا في ليكول كي عندكم اذا كنتوا عندكم دراري تجيبوهم ليكول فوالا تقول لهم كاين في ليكول كنجيب دراري كنجيب ولادي من ليكول نتلاقى مع لي مامون كي سون دي فرانسيز كون بار اون شونج ديسكوسيون فوالا تقولوا حاجه مهم كتبين لكم بليك vous êtes intégré. La prochaine question, combien de fois retournez-vous par an dans votre pays? شحال من مرة نتوما تزوروا البلد تاعكم؟ هنا حابين يعرفوا هل vous êtes vraiment attaché هنايا لفرنسا ولا لبلادكم. صراحة يعني كل واحد يكون attaché لبلادو ça c'est sûr ولكن نتوما لازم تمدوا حاجة إيجابية للدوسي تاعكم. ما لازمش تكذبوا شحال من مرة تهبطوا البلاد لأنهم عندهم فوتوكوبي تاع الباسبور ويعرفوا كامل شحال من مرة اللي رحتوا فيها. إذا كنتوا باغ تهبطوا البلاد 3 إلى 4 مرات في العام كاين اللي هبط 3 ولا 4 مرات. هنا لازم تقول لهم فوالا تروحوا بزاف من المرات لانه عندكم باغ واحد من لا فامي تاعكم مريض ولازم تروحوا تشوفوه سوفون في البلاد. واذا كيما كان كيما حالتي je voyage qu'une fois par an pour voir mes parents. Voilà, c'est tout. Donc ça dépend. قلت لكم سي لا ça dépend هو لا سيتوياسيون تاعكم ولكن انا نعطيكم كيما نقولوا des petites conseils en fait d'après ma petite expérience ou d'après ma petite préparation. سؤال واحد آخر, que présente la France pour vous? la France واش تمثل la France بالنسبة ليكم؟ هنا تقولوا لها وعفت تعطوا قيمة لفرنسا وتقول لها لا فرنسا باغ اكزومبل. انا نعطيكم واش وجدت انا الاسئله يعني الاجابات اللي وجدتهم يعني نقول لكم ابري انا بتاتر بلوزيور ريبونس ولكن انا هذه هي لا بريبا تاعي وماذا بيا يعني كان بارطاجيها معكم وتعاونكم ان شاء الله.
Que présente la France pour vous? Bah, la France, c'est un pays qui est riche en histoire, il a une grande culture, c'est un pays organisé, et, en fait, il y a le respect de la loi, la liberté, en fait, il y a la laïcité, chacun est libre de croire à ce qu'il veut, mais toujours il y a le respect de la loi. Bien sûr هذا السؤال كما نقولوا مفتوح وعنده إجابات عديدة. أنا أعطيت لكم غير الإجابات اللي كنت أنا شخصيا نمدها لو طرحوها لي. والسؤال الأخير إذا ما نسيتش شنو هو السؤال الأخير، والسؤال الأخير تاع لا موتيفاسيون، ونحبس لا فيديو تاع اليوم باش ما تكونش فريمون طويلة. اسكو vous صبروا بك عليا دقيقة. est-ce que vous envoyez l'argent à votre pays؟ هنا يعرفوا اسكو لي بروجي تاعكم هنا في فرنسا ولا لي بروجي تاعكم ثاني في البلاد، ويعرفوا المال تاعكم اسكو راكم مستثمرين هنايا في فرنسا ولا في البلاد. انا لا ريبونس اللي كنت راح نجاوبها هي نو، parce que j'ai mes projets ici en France, et par contre je donne un peu d'argent quand je pars en vacances à mes parents. هذا هو الإجابة اللي كنت راح نجاوبها، وثاني إن شاء الله يا ربي على فيديو تفيدكم. فوالا كيما قلت لكم لي كيستيون تاع اليوم سي فريمون سي دي كيستيون كيما نقولوا عندهم اجابات بزاف، ولكن انايا عطيت لكم كالكو بتي كونساي وكالكو الاجابات اللي كنت راح نمدهم شخصيا. فوالا دونك نحبس لا فيديو تاع اليوم هنايا، ونقول لكم تهلاو في روحتكم وما تنساونيش بالدعاء. ربي يسهل لي الامور. نراكم على بروشين فوا ان شاء الله.